Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen. Wa sallallahu ta'ala wa sallama wa baraka ala abdihi wa rasulihi wa habibihi wa khalilihi Muhammad wa ala alihi wa sahbihi wa sallama wa ba'd. MashaAllah, tabarakallah. Pitmin asbaqan under Yusis Azbaranchi al Asifatu al Muta Dada Asifatu al Muta Dada Yani Tim Sifat Yim Sifat Tazad Vajnishi in Yiman Sifatan under his Vichinchiki Yim al Hurupu Tahjiachi Timan under Chiki Huruf Yiman under Kin Sifat Labnichiwan or Temik Patim Baki Huruf Ruid Timan under Chitamich opposite Sifat Labnihiwan. گزشتہ سیت پیوست کرنے قدر اختصارن اس اورلی اس ونکس بیان چکرن گوڈنس کا صفت پڑھے سی یہ صفتی متضادہن مز چی اے نعم شباش الہمسو اور تمیک اپوزٹ کیا شو شباش الجہرو نعم الہمسو مینز پستی ضعف اور امیک اپوزٹ یہ شو کیا شو الجہر اور جہر کیا چھو مراد بلندی یا قوت نعم وہ کیا چھو مراد اپوزٹ اس میں اس دوب یہ ما سے الحروف التہجیہ چھو الباتا تا جیم ہا خا دل ذل را زی سین شین صاد ضا طا ضا عین غین فا قاف کاف لام میم نون واو ها حمزہ یا نعم یہ من اندر چھو کینسن حروفن اندر صفت یمن لبن ہمسج یعنی یہ لیم پڑھن چھ اور اسون تم ساتھ تو اس ہمس تے جہر چھ اتمن چھ صرف تھون یاد زیادہ پام کی یہ شو انسان سندس اس منز شاہ نیرنس پر دلالت کر اس انسان سندس اس منز اس ہوا چھ برتھنگ چھ اگر یہ حرف پڑھن پڑھن سین برتھنگ سین سون شاہ برقرار رود معنی گو یہ حرف چھو حرفی ہمس اتمن چھو لبنی یسو چھو من الحروف المحموسا کہ ایم دیتن ایم کرن سختی پاد کہ ایم کرن سون شاہ کرن بند پڑن پڑن اور تم پت کو رسو بیان تی فحثہو شخص سکت کس حرف چھو یم چھو دو حرف کس حرف فحثہ فحثها فحثه فحثتها شخص شين خاء صاد سكت سين كاف تاء يمشي تيم دهرف يم بدرني بيجيس كياشو كسن إنسان سون شاش روزن بدرنا دورانتي برقرار تم بدو بس یہ اگر اس ایگزامپل خاطر یمن پٹھے سکون تھا وہ پتہ ہو بیتی حمزہ زبر ا یا کہاں تھے حرف زبر کے تھے مثال کے پر فا پاس پٹ کرو اس گور پاس تھا سکون حمزہ فا زبر اف اش شاشا پکڑ برقرار اح اح ہا سین اس چھری من ہرن پٹ گسنے گو یم چدا اس ریپیٹ کرن پائی وسط سے گزشت سے پائی وسط کرن خاطر اور تا ت کیف تی چھ یمنی دہن مز چھ ون مگر اس ون تم د تی کی کیف تو تاس بل انسان پڑھن چھ سن باسن چھ کی یہ چھن شاید ہم سوال مز کین یعنی یہ چھ شاہ می اسن بند کرن تلس تہ پڑھو تا یس اس نہ ترپ زپڑی ات پڑھ کین چھ اسنس ات پڑھو زری تور چھ باسن ات گسی ات ات یہ کرن چھ شاہ بند چھ نہ کرن اگر تہ پنن پٹ پڑھو ات تہ باسن چھ شاہ گو بند چھ نہ باسن مگر یہ لیس کیا چکرن یہ لیس اتن ہمس چھ دیون امی شیئس کیا کرن ات ابڑیو ات اپت بنا تکرہ بیان افلا ینظرون الی الابل کیف خلقت قط انہیں انڈسی راوحا شاہد راو
وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت تا عندس شادراو خلاص يشو حرفي مهموس كيف ألم نشرح لك صدرك صدرك تجعند وزني كت وأقرب بعد ألم نشرح لك صدرك أذكريني خمس طيب بوزوني كيف ما بوزوز وان شو ده أموجب أتي زمان كتب وينجي غاش يا وينجي لو كانوا بوزوز ده كيف أموجب كيف تشوي بانستي حفظ تجويد تان فيري پانی کی پڑھتن مت پڑھتن تا ایس دو پمی چپوڑ کیف مگر یہ چل تجوید اس مس الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك What you need is keep, keep, keep you on. Now. الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ Which could have written? وَرَفَعْنَا لَكَ I go لَكَ لَكَ كَأْنِكَ Tell me the sifat shudar. لَكَ ذِكْرَكَ Rock. What's the good is? Nah. Time but put a C or give him every back of the Timon cases when I put it? Al Majhura. Timon Machu Jerkerson, Timon Machu Shahir and Neber? Key. Mithal Keturber? B. Hamza Chitamajur. Hamza Spiral Sukuntao? B. I got the Paskiru? B. Selmasir. I got the B. Pudu. B. Sel. It'll be children. B. Ba Hamza Zir? B. Hamza Spiral Sukun. تے پڑھو بی شاگو بند شوت گزن بند چن اگر تے پٹ پاز کریو بی نعم شاش گزن بند گو یم چی تیم یم چن الحروف ال مجهوره اذا گڑے ایش پے وسط کرنی گزشت سدن اور بیون استت مزیت کی کوشت مثال جیسے کی پھکڑو نس پھک بس توڑی سے پھک چ کرن سو چھ وار وار سکڑن چن یم چ ہم ہمس چن ہنس حروف ہمس دی محموسہ تے مثال جی ہے یشو پن مخرجس اندر سکڑن یعنی کم کم امج لوت لوت آواز گسن مگر یہ حروف مجھورہ چھ تیم چھ پٹاخ پٹ پھڑ تو مکلے تیم چھ سوتن تیم چھ کونی ٹاس نہ مکلو کسے واسہ گوتے ہس مثال دی تو بدل کا لفظ ا قاف قاف پر تھی دے سکون پتی بھی حمزہ زبر ا پڑھو ا روٹنا ایتی ہوٹ مطلب آواز کرنا بند ہے مطلب شاہت کرنا بند ا گونا گوتے طيب با اب اب يدراو با يتو ايتي سيتي مغلن اف تشون بروكن باكن سوتن چني كي فاتن تو جس كشت پر سمجھو نہیں مثال نعم يشن زاد وزاد کرن کی تیل تیل بیس جو سبق دتی تھی تو پت کیا پڑھیا اس دویم سبق دویم دویم کیا پڑھیا اسی گھٹسو دویم صفت پڑھیا سی اور یہ پڑھیا سی بچو دغن حروفن اندر چون لبن حمس کزن حروفن مز فحثه شخص سكت اي مريم باقي حروف رويد تمان دچو دبن جهر واضح کو تیز یعنی يل تیم ادا کرو شاہ شنی نبر نیر سوچ شاس کرن بن نعم انہباس کرن التنف نفسس تم بتز دوی مثال پر اتر یا سی اتوار اتر برسوار دو لا اله الا الله کی الشده والرقوه او رخاوه بیش ال بینیہ تاتم کس کس پڑھے چھتر اچھا یہ دیونیز اتندر شباب کہ یہ ساسا دویم صفت اس پڑھن چھے شدہ یہ ساس پڑھنا گوڑنے تھا ہمست جہر یہ چھتا ہے مجھو ریپیٹ کرن تاکہ توی روزی ہم رسوم انشاءاللہ دماغ اس پس اور امی مطلب کو توی تیشوی کیا کرن بار بار گئی ریپیٹ ہمست جہر یہ کت سچو ریلیٹڈ یہ کت آتمز کس تعلق چھو شاہس سے یا چھ شاہ تراؤنے یہاں یہ محروف مز یا چھ شاہس کرن بان یہ سے ام پر دوئی مقبوڑش
الشديده الرخوه ت البينيه اسون الشديده شتي من حرف فرمانن يمن اندري صفات لبن شيون يمجي اواتن هر انسان سي بند كيرت يمجي اواتن بند كيرت اور يم رخوه شي تمجي اواز تراون يلا تمجي مطلب ام خاطر پاس كرنتن اور بینیہ چھ اس کے حروف لام نون عین میم ترا لن عمر چھ تم کس مجموعہ لن عمر تم کیا چھ کرن حضور کم لام تو نون عین میم ترا یم چھ پانچ حرف یم چھ بجے تم حرف یم نہ چھ زیادہ انسان سز آواز یلے تراون تو نہ چھ زیادہ بندی کرن مطلب نہ چھ یم شدید والو رٹوی پانس نہ رٹیم ہاں رخوا والو کہ نہ چھ من اندر شدت پخت پٹھ من لبن نش مطلب کیا رخاوا پتہ دو کہ ونگے بہت سائڈ ہوس باز تہ تمن سی اڑانا یہ من سی پنجے کتنے بہت سائڈس پہ اتھے پٹھ بہت سائڈ آن توہ ون بینیا یم درمیان مز متوسطہ تہ ہوں ونت توسطس اندر تہ بینیا یعنی بینیا گو بینس مز درمیان مز توسط تہ گو سینٹرس مز یعنی اتر کس کس پڑھاو ام مز شباش اس کس پڑھا اتر اشد پڑ اس پڑھنا اور شدید حروف شدید اشو تم کر ترو وضاحت تم چی دو قطن بکت تتھ من حمزہ جیم دال قاف تابا کیف تو تا کشر پہ قطب جد قاف تابا جیم دال بیچ حمزہ بیچ کیف تو تا یعنی ٹھ حرف اس من ٹوٹل یم ٹھ حرف یل پڑھن انسان یم انسانس آواز ترا نبر یم اتی آواز بند کر اور پلس یم شاہ تہ کرن بند ایکسیپٹ کیف تہ تا کیف تہ تا کور اوتر اس بیان نہ یہ کور اوتر بیان اس کہ کیف تہ تا تلس مثال گڈ دیو مثال تہ شدہ تئی یہ کور اوتر بیان اس شدہ از مز کیا چھ گسن اس شدہ از مز چھ یس ات مز شدہ از مز ات مز گد انحباس الصوت یعنی آواز چھ رٹنی یون آواز چھ بند یون کرنا اور کس کس حرف پڑھ رہے سو اے جی دو قطن بکت یہ کون تھے نظر یہ دوں مثال پتہ پڑھ تو چلو نہیں سبق اس اے جی دو قطن بکت اس کے اس بڑی دن یہ حروف وچو نت پڑھ اتر گۄڈنیتھ کس پڑھ اتر گۄڈنیتھ ہمس ہمسس مز کیا چھ لبنہ یوان شاہ چھ یہ یلہ تراوان یتن پڑھ اس یہ چھ ام سند بوئے پتر بوئے کی یہ ام سند اپوزٹ کشر پہ کیا اپوزٹ مراد گو اس پڑھنا وچو ہمس اپوزٹ کیا اس تک جہل اس ہمسس سی چھ رلان سہ رخوا امیک اپوزٹ کیا شدت ون کی پڑھ اس اتر اگر اس گوڈ پڑھ ہمس آز کی پڑھنا اس رخوی تیل گوڈ کی ہمس مانا کیا گو ہاں ہمس مانا گو پستی رخوا مانا کیا گو نرمی تہوار باسان یہ پانے یہ بے بارن ہی پستی نرمی یہ جہر یہ کیا جہد ون نا بلندی یعنی قوت تہ ونوس طیب شدہ کیا مراد سختی کہ بھائی یہ باسان سیود یہ پانے نا کچھ پہ یہ پتر بارن یہ باسان یہ پانے پتر بارن مگر اخ اپوزٹ تہوار میرے ذہن میں مگر اتر اگر اس ہمس پڑ گوڑ بچا تہ کتنے چالاک چھو تہ چھو چالاک تہ ہوں ان شاء اللہ اتر اگر اس اتر ہمس پڑ آز کت پہ گوڑ شدہ یہ نا یہ رخوا اس کیا مراد ژھٹہ کھوٚت ژھوٚٹ نن ووڑی چھ حظ لوتہ کھوٚت لوت نن ووڑی کشر پہ کیاز اس ہمسس مز کت سر دہ باقی ساری حروف تہجی کم چھ رٹمت جہرن اس دپ یار اس پڑھو ژھوٚٹی باقی چھ پتہ پیی تم گٔے ہم اتھے پٲٹھۍ ییٚلہِ اسہِ دوٚپ نہ رخواس رخوا صٲب ژٕ چھُکھ نرمٕے پہم مگر ژےٚ چھِ تَتھ زیادٕ رٔٹمٕتۍ نہ رخوان دوٚپ ژےٚ چھِ تَتھ رٔٹمٕتۍ اَسہِ دوٚپ شیٚدی صٲب ژٕ وَن ژٕ کُس چھُکھ دوٚپُن نہ حظ مےٚ چھِ رٔٹمٕتۍ ٲٹھ حرف اَسہِ دوٚپ تیٚلہِ پٔڑو تۄہہِ ٲٹھے یِم اَتہِ باقٕے روٗدۍ تِم کوٚت گٔے تیٚلہِ تۄہہِ چھِ حظ میکَس ذہنَس منٛز یِوان اَسہِ چھُنہٕ حظ ژھوٚٹٕے پَکناوُن اَسہِ تۄہہِ چھِ میکَس ذہنَس یِوان تَوٕ موٗجوٗب کیٛاہ چھُ نَتہٕ چھُ ہمس تہٕ رخوا پانہٕ ؤنۍ بٔے بارٕنۍ مطلب یِم چھِ یِکوَٹَے ؤتھۍمٕتۍ بیٖٹھمٕتۍ کھیوٚمُت چوٚمُت تہٕ یِمَن چھِ واریاہ اِکویلٹی پانہٕ ؤنۍ اور جہرس تہٕ شِدا چھُ پانہٕ ؤنۍ ہُہ مگر اَسہِ دوٚپ أمِس ہے نہ ییٚمِس چھُ تھوڑا لۄژرٕے پَہَم اس لیے رخوا ژٕ نیر یُکنُے فِلحال اَسہِ نیوٗ أسۍ پَرُن کُس واضح گوٚو تہِ حظ اِٹ اِز ڈیوٗ ٹُو دیٹ اَسہِ پٔڑۍ گۄڈٕ یِمَے حظ نہ طیب یِم وۄنۍ چھِنہ کہِ یِم حرف یِم چھِ شِدٕے حرف کہِ یِم اَسہِ جیٖدو کَتٮ۪ن بَکَر نہ تَلہٕ حظ پٔرِو اگر یہِ حمزہ بَنٲیِو تُہۍ ساکِن
Which you? Pariu. Bi sa. Ya Hamza os aisi jaharas maz di yivan. Akh kore mez me shah ti band, be kya korna band? Awaz ti band. Taib. Bi sa. Jim. Pariu. Aj. Kal kala shun karun ki him. Pariu. Aj. Shah korna band? Korna skin? Awaz ti karna band? گو یہ چھ جہر تہ تو شدت تہ آج تھے نہ لوڑی بچاری طرف دال پڑھو اد وہ اختی کر پریٹینڈ تھوڑا جاتا ہوں کیا تھی وہ رات گھنٹے مطلب اگر نئی کاری کری ہس تو لاش پین وہ نا ادرت ہے یا شاہ تہ روٹنس آواز تہ روٹنس پتہ کیا رودی اتھی تی یہ کورونا بوئے باسان قاف پڑھو نوز بلا اچھے نیتر کرن مطلب نا سویت استیزا کیا نوز بلا سمجھن قدر کیے نام اچھے حروف پرند کرن طیب اق اق شاہ بند آواز بند طا اط اط شاہ بند آواز بند جہرتی شدتی با اب شاہ تی بند آواز تمہیں چکے نا گوئی چھو جہر تھی تھی ایم پچھ میں کیف تھی تا اتر چھو میں کیف کیف یل میں اتر پڑھے ہوں اس کے پڑھے ہوں کیف اس میں سے یہ چھو کرن ایم یہ چھو اصلی ہم سوک لفظ مگر مانگ تو کموچ نمت ہے کموچ نمت مانگ تھی ایم چھو میں حال کموچ کمان نشن مگر ایس دبو سے یار یہ حال پل چلیں کہ اصلی چھو سے خاندان ہم اس چکر شرافت پہ ایم تکے دبیا ناز بکر ہوتا ہے شاہتی باندھی ایس بہت جدوز باندھ کرنے مگر یہ چھو نا یہ آج جیمن پاننے خاندان اس میں اگر پتہ چھنا آسان پنہ خاندان تھی کی اثر آخر یم دب دے وشر پہ اگر وی مے اتر تھی شاہ تروس مگر آواز دمو نو تھی ولہ ترو آواز کرو بند اس سے ون اتر دب یار مون مو اتر تو ون آز تھی پہ دو پانا بچو پانے آز تھی بچاؤن یہ نا کیفس تاس ون دن وچے کیفن تم تو دن تہوا باسان بہ شاہ تہ کر بند تو آواز تہ کر بند اس دس اہن باسان کی پڑھو اک شاہ تہ بند آواز بند دے اصلی چھ مگر اس دس یار ٹھیک وی پی نت چھ اصلی کون بہ زانت نا لکچار پہ زامت کت چھ تو پہ چھ ہم مگر مگر چھ اصلی کون ہمسوال ہند ون کوری ٹھیک اوتر اسہ آواز ترو یل مگر آج یہ نا یہ شاہ ترو سہ یل زور ظلم مگر آج دے بلائے لگو ون ان میں تھی آواز پہ کرو کیس آواز ترو نو یل شاہ ترو یل آواز تھزو میں ہمن سے نش بہ رچھس تنہا تہوی کرو کی خیالہ تمو بہ لکچار پہ مطلب رچھس کھوس چوہس بھائی بوڑھ گوس تم نش تہد تہ دی وی کی مطلب تھوڑا نا میرے ثقافت کیس کی تو پہ دے چلو ون کر ٹھیک شاہ ترانو ہو یل یہ اصلی خاندان مگر یہ کیا کرو ہے آواز دمو سے سی کی پائے ون یل کور نا پڑو یہ کت پڑھ پڑو دب یہ ہسا کیف ہسا گبر کیف ہسا سحرف ہاں اگر تھوڑا بچہ تھوک پتہ کن کیف ہسا سحرف اس کیا کرن کم ابتدا امیش شدت مگر انتہا کیا ہمس وچو تو پڑھو آواز بند پتہ کیا ترانو یہ آواز نہیں کہ شاہ ترانو گو امس دب ٹھو آواز بند کیف نا مگر شاہس کر مہربانی کرت کی اتر چھنا دت پاس کرن اس ریزولوشن تو دون ٹھیک اترا دل واضح گو تھی ہاں ابتدا شدہ انتہا کیا واضح گو تھی تاہن دب دن یار یہ ہو تو میون گھر اس میں پرسی پہ تاس اس دب یہ وی کاف کری تھی کورن چیتی دن ہتس مولوی صبح ٹھیک پتہ کیا دس تاسن تاہن تھی دب دن مین ابتدا شدت پڑھو آواز کت گئی بند پہ تو یہ آواز ترا کیا تھی شاہ ترا یل پہ تھی انداز تیوت اچھا پہ شاہ سر پانی یہ سی مطلب سہ ساؤنڈ اچھا گو تیس گو یہ تا تو کیف جہر افن ہمس مگر انتہا ہمس ابتدا کیا یہ آواز بند کر مگر اینڈس کیا شاہ ترا واضح گو تیس تو اتر پہ اکو یہ مےٚ باسان رِکھوتہِ پڑیو ہاں بَنیا پڑیو اَسہِ رِکھوا نہٕ کیٚنٛہہ لا لیکھیوا کیٛاہ یا لیوٚکھ تہِ اَسہِ
طرز کیا لوگ طرز پہ پڑھ اخر نا ایتھے پر پڑھے پوچھتے من جو تے میں پڑھنا نہیں تھے بھائی درمیانی یہ صفات والے حروف مخرج سے اس طرح ادا ہوتے ہیں کہ آواز پوری طرح بند اور پوری طرح بند اور نہ پوری طرح جاری رہتی ہے را عین لام میم نون لین نعم خلاص الحمدللہ ایسے نہیں سب کو مقلے تھے شکر رب العالمین طيب لين عمر تھوڑا بہت ایمان چھ موجب کیا چھ لين عمر یہ چھ اصلی اذن نہ سو یہ چھ ونی تھی ایک عربی پڑھی ونن کہ لين لين مانا کو نرمی کر یہ چھ فعل امر عمر اے عمر صبح نرمی کر کہ نا کہ بھائی یہ نہیں چھ لفظی میں مان ہس برش ونی تھی مجموع کی لازم بنانا تے لام پرن لام لام چھ سارو یہ نہ چھ شاہ پخت بند شاہ سوری آواز نہ چھ پخت بند کر نہ چھ پخت یہ لب دبنا لاما تو چھ کا شدت تو چھ کا شاہ کرن بعد دبن تو چھ سب بند کرن کی اچھا تیل چھ کا رخوا دبن تو تو چھ لوٹ کے تو پک نہیں پر ہوا پی ہوتے نا آواز ہوت خوش گشت ہوتا بس تو درمیانی پڑھی ہوتی ال وچو ات کے چھ وجہ کیسے ون دبن مول چھ کیسے ون سر کوشش کا تھا یوت نا تھوڑا تے پڑھی ال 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 چھ نس پڑھن سوت چھ زیو سنگم کنار چھ نا یم اسن طرفی طرفی نی مسن چھ اطراف یم چھ نس سوت مسوڑن سی ترالن مگر تھوڑا چھ سائیڈ سن پر گیب نا اپر چھ ہوا نیرن نیبر سوری آواز نیرن نیبر ام کی وجہ چھ اتن آواز سین برکر مگر تیتا لکڑ گیب چھ یپر دی آواز پخت درائی کی یہ چھ نیرن مطلب کم پڑھی ال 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 پڑھی نون ان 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 ایشن آواز نہ پخت بند کر نہ چھ پخت کہ بہ یلے تراو ایتے بول چھ ا نعبود نعبود اقرب قاف تو نیم بجائے وچو نون عین تو نون قاف اتنی تو زیادہ سمجھ پڑھیو نق آواز کو دوئی نع گڑ درائے رسکن پتہ گئی بند وجہ گو تہ نع یم کور نق اگر تہ پخت من پت کل کل کر سن یہ پھر ایم کیا پڑ نون سی نق تو دی خبر ند پڑنا نس پڑنا مطلب مگر عین چھ ون سو نع اتھ چھ کل کل پلے کر یہ سو نرن تیل تہ عین وجہ گسن کیا جمن در چھ بینی یل وجہ گو تہ ام ام نشی شدہ نشی رخوہ ایتے پچھے را ار وچو تلا تے پڑی را پتھے وچ راس چالے کیسے کر یہ مخرج پڑھو اس پہ یہ لس مخرج پہ پڑھ پڑ اس اس راس نہ سنا علی اس زبان کے زبان کی نوک یہ اس راس نہ پڑھن اگر تے پخت رلی نہ مسوڑن سی تے پڑیو ا مطلب ایت پڑھ تے زیو چھ نہ لام نون پڑھن وچ رلاون کا سی مسوڑن سی یل تے را پڑھن وچ رلی نہ زری چھ تے تھوڑا بہت یہ گیپ چھ روزن یہ کری آواز بھی نیرن چھ تے پڑیو اگر تھی پرسنج جوے پیو را کین را تو چھ پیون زری اچھا اخ کہیں پڑھ ودو اسلام آباد پڑھ زود سرینگر پڑھ گود اپر چھ ساؤنڈ نیرن اچھا پیو دوویں لینگویج استعمال کرے کیا کر حالات اس تھی تے یہ پڑھو تے سمجھ پڑھو یہ ٹریکٹر پکون جس لائک یہ کچھ نیرن یل تو جی اندر تھوڑا بہت کیا کرو مطلب زیو چھن تے مسوڑن سی کمپلیٹلی چپکاون امچ یہ زبانی نو کی تو چھ گیپ اخ پد کر یپری کیا چھ نیرن آواز چھ نیرن گو امس دپ را صبا پختے تراو یہ یلو دبن تو چھن لوٹ کی بہ کیا رخوا چھ سا دبر اچھا پخت کریو بند دبن بہ کیا شدت چھ سا تیل کیا چھ بہ بوت سائیڈ درمیان اس پاس اڑھانا بند تھا اڑھانا تا یوز یم را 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 چھ کی تیم صفات اثر جم تو دی مول اس کی امی زان ضرورت پزی پٹ یم چھو تے ایمی ورائی تے کیا کرن ہا مطلب ادا کرن ٹھیک پڑی مگر ویسے تے اج تو ابتداء مزید تھی کہ یہ سسا علم التجوید چھنے علم التجوید علم التجوید پڑھون چھنے علم التجوید پڑھون زانن یہ چھو فرض کفایہ یہ چھو فرض زک اللہ خیر مگر علم التجوید سان قرآن پڑھون یہ چھو فرض آئی یہ یعنی پرت أکس شخصس بعینہ فرض ادا کرن واضح گو تہ
کانٛہہ شخص دَپان نہ حظ تَلہٕ حظ یہِ پَر سُہ چھُ پَران اَصٕل پٲٹھۍ مخرج وغیرہ تٔمِس دوٚپ مخرج دوٚپ مےٚ چھُنہٕ تہِ پَتہ کِہیٖنۍ مگر پٔرِتھ دِمَے ژےٚ بہٕ برابر خلاص أمِس پوٚت فرضہِ عین وۄنۍ ہسا گوٚو تہِ حظ برونٛہہ کُن تہِ نظر اَسہِ چھِ حظ وۄنۍ بوٚڑ کُن تہِ نظر حظ سہل چھُ اَسہِ واریاہ سہل یہِ اَتھ چھِ أسۍ وَنان یہِ چھِ أسۍ آز ییٚتٮ۪ن لیکھو أسۍ بیٚیہِ ألف ب ت ث جيم ح خ د ذ ر ز س ش ص ض ط ظ عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء همزة يا طيب يسس وينكس پڑھنچی اچھ ز صفت وينكس بي پڑھنی اکھ کس کس صفت چھ اسی الاستعال امیک اپوزٹ کیا چھ الاستفال کوئی سمجھ نہیں پتہ اگر تہ لکھی تہ حرج چھ کیا الاستعال الاستفال الاستعلاء الاستفال الاستعلاء الاستفال نعم الاستعال الاستفال بجي كيا گومنا اچھا ایسے پتہ لگنا سوت چھوٹنا کرنا موجود تاکہ یہ دیمس مین تھیم کہ یتھ مس کیا چھ کنسنٹریشن کرن کتھ پٹھ کرن شاباش کیا چھ لکھن ابتدا اس پتہ پٹھ کے نعم یہ صفات آواز کے تُہۍ پٲٹھۍ سورُے تُہۍ چھُو خلاص یہ صفات والے حروٗف خلاص خلاص یہ صفات والے حروٗف پُر یا باریٖک پُرس کیٛاہ چھِ أسۍ بیٛاکھ ناو موٹا موٹا اور باریٖک گوٚو باریٖکٕے ٹھیٖک وۄنۍ وۄنۍ مےٚ چھُ ییٚتٮ۪ن پَتلا یہِ چھُ ییٚتٮ۪ن موٹا مطلب موٚٹ تہٕ نہ باریٖک نہ یَتھ چھِ أسۍ عربی پٲٹھۍ وَنان تفخیٖم تفخیٖمیُک مصدر یا ترقیٖق کیٛاہ پُر یا باریٖک یعنی تفخیٖم یا ترقیٖق کے ساتھ وٕچھو ییٚتٮ۪ن چھُ سورُے مسلہٕ گژھان ختمٕے ساتھ تعلق رکھتے ہیں یِہن گٔیا کِلیر تہِ حظ کِلیر گٔے یِہن تہِ گوٚو یَتھ منٛز چھِ أڑۍ لفظ یِوان کیٛاہ پَرنہٕ پُر أڑۍ کیٛاہ یِن پَرنہٕ باریٖک تھٲے تِمَن نظر گۄڈٕ کُس پَرو أسۍ استعلاء کے معنی ہے استعال تہِ گوٚو تی استعلاء تہِ گوٚو تی استعلاء کے معنی ہے شاباش استعلاء کے معنی ہے بلندی پر جانا بلندی اختیار کرنا بلندی پر جانا بلندی اختیار کرنے بلندی
اختیار کرنا. طيب یہ صفات والے حروف مجھے دن کیا اصل مراد ہے واریا سال ادا کرتے وقت زبان کی جڑ زبان کی جڑ وہ اکثر لسان زبان کی جڑ تالو کی اور اٹھتی ہے تالو کی طرف اٹھتی ہے جس کی وجہ سے جس کی وجہ سے یہ حروف تو جو یہ صفحے میں لکھنا تھا جس کی وجہ سے یہ حروف موٹے سوئی کیا گو پور پڑے جاتے ہیں اور یہ کہتے ہیں کل حرف خس دغت قف کس کس حرف چھو خا صاد غین داد غین تا قاف تا ضا یم کیا چھو سری حروف موٹی ون پڑھنا نعم اور یمن چھس ونن اردو پٹھ کیچ بنن ان کو حروف مستعلیہ مستعلیہ کہا جاتا ہے واضح گوتے ہیں سے مثال دے ہوتے ہیں اخ منٹ اور یہ شکل پرابلم اس کی ہن کیسے تو چھو یاد اس مخارج سے تو پڑھن یہ اس کیسے پڑھن مخارج سے پڑھنے سے مخارج میں چھو تو یاد نوٹ نوٹ اسے لگن سو نوٹ نوٹ تیم نوٹ اسے سے لکھ لیتے ہیں ابھی موجود پر کہ اس مقلے اخ مسئلہ اہم یہ میں سمجھ لگا نوٹ کہ ان کو ہمیشہ پور پڑھا جاتا ہے تمہیں چھو یہ ساتھ آرہا باقی جو نوکارا کہیں کت پڑھن مثال کے طور پر اس میں ایتن توئی فیلحال یہ اٹھ پڑھ سمجھن خطر ہے مطلب تا زبر تا مثال مجھے ڈیفرنسیشن کرنے خطر ہے تلس پڑھیو اگر بتا ایتن تمہیں لائیڈی تا زبر تا تا اچھا یہ مومنز زفیڑی بول توئی چھا توئی استی شتی مخرج تیستی شتی مخرج زبان کی نوک و ثنایا علیا کی جڑ سے تا زبر تا تا زبر تا فرق کتن کر میں پور تو باریک نیوز کر میں یہ پٹ فرق کرنا بیتی چھے کیا فرق گسن کیا زمین جتو ہم پچھے سمجھ انشاءاللہ ترس پڑیو گوڑت پڑی کی یا خاک کچھ باریک کچھے زمین پڑیو تا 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 کس چھو تا بول کس چھو دیکھیں یہ تا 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 فرق چھے کسن میں تو گوڑے آج تم دائی تھی گول چھنے کرو بوٹن تا تا چھنے کرو تا زبر تا یہ چھو بلکل 100% غلط تا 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 چھنے کرو دیکھیں یہ تا زبر تا پڑھو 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 تو یہ خا قدر مجھتے ہیں زبانی جڑ جڑ سے قدر تالس کن لگن تالس کن یسن کھسن تا پڑھو خا صاد وہ مجھتے ہیں زبرستان خا تو پڑھو خا خا اگر دے خا پڑھنا تو جب مجھتے ہیں مولی صاحب زبانی جڑ جڑ تالس کن کھسن نام خا پڑھو سا سا اتن چیز زبانی ہوں جیڑ کھسن تالس میں قدری تیلی چیز موٹ کھسن سا یہ کر پر سین اس تو سات اس میں فرق سین زبر سا سات بر سا فرق کیسے پڑیو یا خر سا سا یہ چیز سا ایسا دبتے گوڑنی دوتی گوڑنی کوشش کر رہی کلیر
یم گے تو یم حروف پتہ زایا وایا یم نہ مثال پڑھی پڑھو خ خ نہ کیا خ خ نہ خ ص ض غ غ نہ کیا ط ت نہ ط ق ك نہ کیا ق ق ض اگر بہ زال زبر زتھا یہ تھو زوئی زبر زا مخر چھ کنی مگر یہ پور یہ باری پڑھو ض ذ ض ذ ض ذ ض ض ذ ذ پرچ گزن باری کس وتمز نہ یم زگے واجہ تے تو ایکو نظر تلا زیمز گڑ تے یم مستعلیہ ول نبر کس کس چھ خ صاد ضاد طا ظا غین قاف خلاص آئی یم سات اسی نہ یم ام ورے باقی ریمینڈر چھ تم کیا چھ تم چھ تیل مستفیلہ یم استفال تمن مز کیا تیل مطلب ڈیفینیشن یہ صفات والے حروف ادا کرتے وقت جو نا ہمن استفال مز زبان کی جڑ تعلق کی طرف نہیں اٹھتی ہے باقی چھ یہ وہ کر بھی ریشہ چالے گی وہ کیا کرو تھئی کو نظر ہے یہ لکھو تو ہے تو لکھو یہ لکھ لکھتے جلدی یہ ضروری لکھو یہ گیس کلیئر کر ان شاء اللہ واجہ کو تو ہے یہ ہب سمک لو لکھت پور تو باری قسم ڈفرینشیشن گا وچھ یہ کتن چھ زیادہ نن اس یم ہر بہ چھ ہوی تا تو تا ہوی مخرج اکھ چھ پور بیاکھ چھ باری تا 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 وچھ اٹھن ما پی خاص فرق کی تا پڑھی پانچ لیٹ تا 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 ما پڑھو ہم پڑھو شبہ تو پڑھو تا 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 ط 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 فرق چھ گژھان اتی وٹھن چھ پریشانی تہ بیتھ بچ سین تہ سادس س س س س س س تری تری لیٹ س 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 وٹھن چھ کرن سو سو سین زبر س برونٹھ ون سین زبر س کہ اتھ پاٹ کر سواد زبر سو یہ نہ چھ سو نہ یہ تو خیال تو یہ بالکل غلط یہ طریقہ س س یہ چھ وٹھن سی تعلق یہ چھ زبان جڑ ست پور کر خطر ہیور کھسن واضح گو تہ حفظ لکھوا الحمد للہ فوٹو تہ گھن تلی مجھ نہ یت لیکھنے کھوت نا پہ ہوں گھر پہ طیب استعلا ون تھی مان تو مے نو نا یہ نو نو زن تھی مگر پھول لکھنے چلا طیب گو ثن یہ نن یت ون کیا لکھن حس اس تفال طیب استفال کے معنی ہے شباش وچھو یم یتن کیا یت بلندی کی طرف یہ چھ آسان اس کیا ون یہ کیا تھزرس کن گھن مطلب بلندی کی طرف اٹھنا یہ کس بلندی کی طرف اٹھن زبان کی ہاں تو سمجھ بلندی کی طرف اٹھنا ون نا یہ تھوت کت وتھ آو تھزر کس اختیار کر یہ کر زیو تھزر کر اختیار جڑ او یہ مولی دپان بہت کھسا یور او استعلا علی کل حال تو امہ موجوب کیا گھن موٹر استفال کے معنی کیا تیل ون نیچے رہنا کیا استفال اچھا ون یہ کن استعال اس ہر کہیں بوڑ سبحان ربی الاعلا استعلا اعلا تھزر اور استفال لقد خلقنا ونا کیا چھو آئی کریم والتين والزيتون
وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين ثم رددناه أمبد قريشي واپس اسفل بنمیو من سافلین من بنمیو مز بنمیو مز گبر انسان او تو یا بناون ستری کو حسن شکل چ خوبصورت انسان ہے نا بناون مگر پنن کردار پنن ادب پنن عقیدہ کرم تو تبا یہ بنو پتہ ڈاؤن جو زمین تی بنی کشیر پر اسفل الید العلیا خیر من ید السفلا دینے والا ات چو لینے والی ات کو تے گو یہ دینے والا ہاتھ چ اسن پیٹ کن بن گئے الید العلیا استعال علیا على استفال من يد السفلى مش نو داون اسن هم گو یتن کیچ کرن کیا گو تن معنی استفال کے معنی ہے ہاں نیچے رہنا طيب یہ صفات والے حروف ادا کرتے وقت زبان کی جڑ تالوں کی طرف نہ نیچے کی سوتی نہیں اٹھتی ہیں سوئی کو نہیں دی نہیں اٹھتی ہے نیر سے زڑ جس کی وجہ سے یہ حروف باریک سو کیا گو مفقم بجائے یہ طرح سے لکھو پورکن باریک چلو مرقق اور کسی جو مفقم ہے نا تفخیم تو ترقیق مرقق نام پڑھے جاتے ہیں اور یہ کس حرف چھ وین یم ایسی انڈر این سرکل چھ کرت یم ور یم باقی تم کیا چھ شبش تم چھ سوری ٹھیک دن نظر ایس نہ نہ ہو کہ یم نہ ایسی واپر چیتس فی الحال یہ ون تین حرف چھ کیا ساری نہ اس دب یہ حمزہ یہ چھ نا بجر حمزہ یہ نا یہ الف یہ کیا چھ یہ چھ حرف مد یہ چھ حرف مد یہ تین نظر چھ گزم کیا ساری حروف استلا اور یہ من حروفن کیا چھ ونن طيب تلا دی مثال کے طور پر با تا تا ون با کن با اور یہ تین دن بیا خلی کر بجا یا جا وغیرہ یہ من کیا چھ یہ حروف ان حروف کو ان حروف کو حروف حروف مستفلہ کہا جاتا ہے وچو یہ تو بیاکھ چیز خیال میں تو اس نے گڈی تو پڑھا ویسے اگر نہیں تم نے پڑھنا یاد کیا آج چھ ضروری پڑھن سہ بعض وقت اردو پرونسیشن یعنی عربی کران ون بز با زبر با شرین چھ ون تا زبر تہ چھ مین پٹی پڑھن کن چھوڑا سہ یٹھ پٹی پڑھن تا زبر تا یہ تا یہ چھ نا یہ کاشر یہ اردو یہ چھ عربی عربی یس مچھ تا یہ تا کیا چھ ہو چھ پور یہ کیا چھ مگر یہ کشر پڑھن تا اشر پہ پورس تو باریکس مزس تھا ذہنس مجھے ون یعنی ٹلڈ تھوڑا نا سہ سلائٹ امس ترا پتھر ہو مطلب ہول پڑھو با بیا گو بے فرق چھ گھن وچ اکھ گو اردو بیا گو مثال الی با تا سا یہ گو اردو الی بے تا سا یہ گو عربی تو چھ میکس مجھے ون حرام رات الی با تا سا الی با تا سا جیم حا قا دال جیم حا قا دال ذال را زا سین ذال را زای سین شین صاد دا تا شین صاد دا تا ضا عین غین ہوچ پڑھنے اردو پڑھ ضا عین غان یا عین غین پڑھ دو فا قا پس نا فا مگر ہوت کیا چیز پڑھن فا تا ضا عین غین فا فا قاف کیف
ہوچ اس پڑھن کاف یہ چھو کیف کیا چھو یہ من پھیڑے والے کاف سے اس کرتے ہیں امیج کاف پڑھن پڑھو آگو اردو پڑھ کاف گاف یا جو پھیڑے اس لائن نہ چھو زکش اس پڑھے عربی اس میں چھو یہ کیف کیا چھو کیا چھو یہ دوچھے قرآن پڑھن سورة مریم اس چھو پڑھن کاف ہا یا عین صاد اتھ مجھے کوئی نہیں کاف پڑھے پڑھے اردو کاف یہ چھو نہیں صحیح ایسا اس کے میں پڑھتے ہیں کاف ہا یا عین صاد کوئی نہیں کوئی بے اردو پڑھے کاف اردو کاف واجب ہوتے ہیں کا اردو ساؤنڈ البا تا سا میں تو گوڑے یہ اسی کیا چھ سن عربی ساؤنڈ عربی بلیج البا تا س ج ح خ د ذ ر ز س ش ص ض ط ض ع غ ف ق ف فان ف ق ك ل ق ل م نك ك ل م ن و ه اگو ها ها نك ه حمزه ي يا نك يا not that ي يم چ حروف مستفله واجه گوت ه تو اوا سمجھ کن گو اوتہ تہ نس پڑھے جی کیا با زبر با با ان کیا با با فرق چھ گسن ون کر ون بھی پور تل کے پڑھن بھی غلط فلال 2 منٹ کے لیے پڑھن تو پور با با یہ معنی اس قبول کرن نہ یہ چھ با کیا چھ ہمیشہ باریک پڑھن با تو کہ اخ مثال رکھن یہ مجھے اتنی چیز باریک قاری حضرت بھی اگر اس نے کہیں ناز اسم الجلال چھ اللہ حسن اللہ بہت تم کی تکلیف خلاص خلاص اسم الجلال چھ نا اللہ یل اللہ پر چھ من زبر اس کے چھ پڑھن ہا پور یل اللہ پر پیش اس کے چھ پڑھن پور یل اللہ پر زیری اسم الجلال کے لام پر زیری تل کے پڑھن خلاص ایتھ چھ جس میں یاد ایتھ تلو زیورن کیا تلو امی پر من تلو زیورن تو تھاو باقی پرن پیٹ امی باری کے لام تلو زیورن تو تھاو باقی لام یمو چھ اللہ تعالی سن لام اللہ گژھ گژھن بدل پٹ باریک تو باقی حروف گژھن بدل پٹ باریک نیور فار ایگزامپل تلاش پڑھو قاتلهم الله صبر صبر اس پڑھی سی اناس اچھا نماز ویٹ بچ طيب اذن تے نظر کرنے تو راس کند اس کر چھٹی انشاءاللہ اس اسم الجلالہ کیا قسم کی پورا کن باریک اسم الجلال الغلام کے پور کن باریک کیا جمرو کیا ہو ترس کس پر بیاخ پڑھو صبر ہاں دونوں جی صورت میں کیا کیسی پور طیب الحمدللہ یا بسم اللہ طیب یہ چھنا دونوں صورت کیا باری یت پڑھ دیتن چھنا پور پڑھن اللہ اتھے پٹ پڑھ یم حروف تہ پور یم نہ خص صدقتن قز چھس یہ پڑھ دیتن باری چھ پڑھن لام اتھے پٹ ہم حروف تہ پڑھن لام باری ہو حروف پڑھن باری تہ کس پڑھن مثال تاس پڑھیو قان تلہم اللہ ہاں اکی یہ لام چھس پڑھن پور قا قا کو پور استی قان تل تل تالا تالن یہ چھنا باری حروف تل قاتلهم الله قاتلهم الله ایک یہ پور ایم پر کسو یہ تی پور ختم الله غلطی سان جو باری طلاب کرن ختم الله مول شن پڑن اچھو میم باری ختم مل مل یہ بھی میم پر آنے لام سید یہ گز گوڑنی باری کی پتہ جس بھی لام کھڑا شن پڑن سوچ میں کن پور ختم الله پڑھو ختم الله
طيب ایم بچ میں پڑھنا پڑھنا یہ پورا دنوں الہم ایم بچ میں باریک لی الحمد للہ طيب پڑھو یہ للہ کی للہ خلاص یہ ایت الجوز جاورن اتھاس للہ یہ شنو باریک کیسے دا بیٹی زیر للہ للہ کیسے دا للہ میں بکور غلط للہ ایمیش من دلتا ہی اللہی یتود للہ لا با تا ثا جاورن تلنے جائب میٹ واضح گو دیاز تجھے آسو بجھے پڑیو للہی یہ لا کے پڑھتا ہی پورا کن باری خالص لام علی زبر طیب با علی زبر دل یہ علمی خوجن پو للہی خوجن کیا پڑھو با تجھے پڑھتا دل با با الف زبر با با زبر با لله لا بين بريد اس بريد ا اگر ایمن پڑھتا نا کھڑا زبر پڑھو ا کن ا لله ا با لله اجن زبر سوسی تلون لله یت کاپی پیسٹ تو شوٹ لله لا با تا ثا جا حا قا پور دا دال چلو دال علی زبر دا دا ذا را یہ پڑھو راک مخرج انشاءاللہ انشاءاللہ بنو کوئی نہیں یہ راک کیا چھو احکام زا زا پڑھیں گے زا بے انو زیون پڑھو للہ لا زا سا شا سا سادپور دا دادپور تا تاپور دا داپور ع عین زبر الف ع چھنے کرنے کیا اور چھنے کرنے ع تم جی عینوک الف سویتی زیادہ ہوا نا ع غا غاپور فا فا چکن فا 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 ہی کسی اردو اسمانز فا فا قاف یا قاف لزبر قا خواہ قاف دوز پیٹ بول قا کا فرق شاہ کسن قا کا لا للا آنا برابر ہے لو نا ما نا و ہا ا یا اتمنى تمام تخلق خیال الحمد لله رب العالمين الرحمن الرحيم اگو الرحمن ما مشنا ميم باري كرب الرحمن الرحيم مالكي کن مالکی اور دوست میں سے کیوں اسے مالکی یوم الدین ایاکا خمس آگو ایاکا نو ایاکا سوٹ نکی ہے ایاکا نعبد و ایاکا نستعين اگو نس بگو نس نستعين نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت أن أقو أن أنعم لا أنعمت أردو أنعمت جنا أن أتمنى أردو باريكين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
هذا وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.